مساكم الله بالخير. ذا الفيديو خاص لاصحابي وحزامي آل منصور وقيفه. والله ما قومني من النوم الاتصال جود الخبراني من اصحابنا من قيفه العليا وهو داخل السجن. اتصل متذمر والشرار ذي طاير من عيونه. طمنوا، انا ذي بتجنب المشاكل، لكن قلت ان التصوير خط احمر والجيه قد البيت خط احمر ودونه الموت. قلتها اليوم الاول. جات اليوم تقوم من تقوم الدولة، تمام، ولقي لهم جاه. لكن من يوم انا قلت اول قول انهم دولة، قال يابا عنهم قبايل وذي يقولوا تخرج وانت في وجههم. قلت ابو احمد انا بخرج في وجه منهم هم، في وجه منهم هم، ذا من توالي شربتهم. والفيديوهات موثقة يا المنصور، ذي حضر، ذي هو موجود اليوم في عبس، وذي هم مغيب اتصل على صاحبه ذي هنا، لا حد يستشفي في خاطره ابدا ولا يتذمر. على الحرام يطقوم ذي جو عليها انها قزازاتها مكسرة ومفجره بجليه. كسرنا نواميسهم وهم ذي جو يدوروا كسرة الناموس، ما هو احنا ابدا. كسرت نواميسهم العباد بغض النظر، ما هم دارين منينهم ابدا. من يوم قرح البندق وين التصوير؟ ما في تصوير. وين جات العباد؟ عليه الطلاق ان السيارات نزلت ما فيها الا السواقين والباقين شردوا شرده. وبعدين ادوا معهم شيبة، شيبة خط رجعه عقال، ما حنينا لا شيبة ولا صغير. من جاي يدور كسرة الناموس انكسر ناموسه، ولا اباشي افتش بذا الكلام ابدا، حيش على الله. لكن احرجوا اصحابي بنشر الفيديو، واصحابي ما هم دارين ويش حصل. حصل ذي حصل ذي، روح وخلى الحيوش، وذي روح وخلى الجوال. النواميس انكسرت، كسرت نواميسهم حمران العيون. اولها قارح من عندي واخرها وهم خارجين من سوق بس. وانا قلت لهم اليوم الاول من جاء ما بيسلم، والله لا بيني وبين اصحابي تنسيق، ولا انا داري حد بيجي، ولا اتصلت لاصحابي الا قد غارت عليهم القوم. هكذا هكذا تلقائيا. انا قلت اليوم الاول قلت ما بيسلم حتى لو ما اتقفته الا الصومال اللي في السوق، واتقفت حمران العيون من المنصور في السوق. كسروا الطقم فوق راسه، الغمارتين مكسرة، اثنين طقمهن والغمارتين مكسرة، وهم ينفوا بالشيلة. ما نشي حق في الشيء. لكن انا قلتها، قلت التصوير والاعتراض وجيه عند البيت خط احمر والموت دونه. وحصل، سلم الله من الموت، ما حد مات، تقع عبره يا اصحابي المنصور وكل من هم مع صادق المنصوري، يا اصحابنا اهل قيفه وين منتم؟ احنا نواميسنا ما انكسرت ولا حد عور علينا ابد، ما حد عور عليكم. عليه الحرام انها من المجانح اليوم، ان حتى المجانح شاركوا في هذا الموقف، ولا حد داري من، ما حد داري وش السبب، ما هل تلقائيا. أروا العباد شريط قالوا الله أعلم إيش قد سووا، وكل رزع من قد يرجع رزع. شردوا من عند البيت، أروهم الناس شريد. طيب أنا لو ما روني أصحابي ولا ذي براميهم كان قالوا قتلوا صادق ونشروا، والله ما يوم بالله قتلوني ولا. لكن ارزع ارزع، أروهم شريد وكل واحد داهم من قديهم، والفيديوهات موجودة عند في بقالة العمري وموجودة في الضرايب، وانشرها برويكم الفشة كيف تقع. ما هو جيت تتكلم لكم مع جاهل وتاوي. انت ريت آل منصور، انت ريت حمراء العيون كيف ردت فعلهم. عادهم ذاك الساعة ما هم داري وش سيتوا، عادهم ذاك الساعة ما هم داري انكم تصورتوا، حرام وطلاق ما هم دارين وش قلتوا الا على القارة بس، ما قد حد داري وش حصل. ده قرية مزججة بالسلاح بحمران العيون. انت دخلت لا سوق، دخلت لا عقر دار المنصور، لا حد قيفه، لا طرف حد في قيفه، اطرف حد قيفه قرية عبس، حد قيفه الاخير قرية عبس. لكن وش كانت ردة الفعل؟ وش حصلت؟ حصلت دي حصلت. اويت ناموسك مكسور. حبوا يا رجال.